نی گڈسرا پیداکیں ڈاکٹر مالک صاحب، سابق گوستگیں وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر مالک۔ مڑاداریں واجہاں، بانکیں چکاں، ما منتواراں سید ظہور شاہ اکیڈمی ءِ و RCDC گوادر ءِ کہ اے 100 سالہ سید ظہور شاہ جشنے گوشے، سال روچے گوشے داشتگے۔ و ادا خوش قسمتی ءَ سجہیں زانتکار نندوکاں۔ تربت یونیورسٹی ءِ، بلوچستان یونیورسٹی ءِ، گوادر یونیورسٹی ءِ، ما گوں شما دستبندی کئیں کہ بایدیں شما درسیں زانتکارانی سرا، بلے خاص طورا سید ظہور شاہ و عطا شادی سرا گونڈوانا بہ پرمائے کہ آ PhD کننت یا MPhil کننت۔ منا پروفیسر ڈاکٹر صبور صاحب ءَ گوشتگا کہ مئے کرا سے MPhil ءِ تھیسز سید ظہور شاہ ءِ سرا است انت۔ ما واجہ عیسیٰ گوں دستبندی کئیں کہ آہاں چاپ بکاں۔ و بلوچستان یونیورسٹی کوہن تریں یونیورسٹی، واجہ اے آر داد کہ وت کواس و زانتکارے، آئی ءَ چی امید داراں کہ اگاں اے پیمیں آئی ءِ پتینکاں چیزے است انت، آئی ءَ ہم بیاریت و چاپ و شنگ بکنت۔ واجہ مہربانی واجہ۔ ما واجہ گوستگیں رندا یک دراجیں نبشتانکے ونتگا، چو تقریر چو من شر نہ لگی کہ من ظہور شاہی سرا تقریر بکی، من کسانیں بہرے وانینی و پدا چہ شما اجازت گری۔ ظہور شاہی یک شعرے، من زیں یک ویکو کنگا آواز سمجھا کے اندے۔ بیا ہانل تئی ہنیاں میناں، وتی زگریں دل ءِ ہوناں گوں۔ سید ظہور شاہ ہاشمی ءَ وتی ہانل ءِ ہنیانی ہواری ءَ بلوچی لبزانک ءِ پڑ ءِ مرتگیں کشار ءَ را ہم گوں وتی زگریں ہوناں گوں سرسبز کت۔ آئی ءَ وتی یک کتابے ءِ پیشگال ءَ نبشتہ کنت کہ من 1954 ءَ چہ وتی زندمانی گوں بلوچستان و بلوچی ءَ رہن کرت و من یک کش ءَ پہ ایشی ءِ موکگ ءَ سرجنان اوں۔ واجہاں، سید ءِ اے شپجاہ و روچجاہی بلوچ و بلوچی ءَ را بے بہائیں گنج و گوہر ندر کت، بلے آ وتی وتارا رنج و گمانی نادراہی ءِ آماچ کت، بلے انگت ءَ پہ بلوچی ءِ دیمروئی ءَ آئی ءِ ہوشام ایر موش نہ بوتنت۔ سید ظہور شاہ بلوچستان، ایران، عربستان، ہر ہلک و دمگا کہ شت، ہندوستان ءَ آئی ءَ بلوچی ءَ پہ لال و یاقوت شوہاز کت و پہ ٹیکی راج ءَ را ایر کتنت۔ سید ظہور شاہ ءَ بلوچی لبزانک ءِ ہر تہر ءِ سرا چو بشامی ہوراں گوارتگ، بزاں آئی ءِ شاعری، گدار، آزمانک، بلوچی سیاہگ ءِ راست نویسگ، سید گنج ءَ ابید پولکاری ءِ اے درہیں پہ بلوچ، بلوچ راج ءِ دائمی مڈی انت۔ چوناہا من سرپد بیں کہ اے بلاہیں کارے اکیڈمی ءَ کتا کہ آئی ءِ گار و بیگواہیں کتاب، من صرف نازک ءِ، ما ہما زمانہ اسٹوڈنٹ بوتگوں، من اے ناول ونتا، پدا رندا کہ منا دست کپتا، من آئی ءَ را سک ہورتچاری ءَ چارتات کہ آ وتی زری زند ءِ انچیں یک آدینکے کہ گوشئے آئی ءَ را انچو من وت مارتا کہ واقعی آ وہدا بلوچی ءَ گدار ءِ نبشتہ کنگ چو آسان نہ بوتا، بلے ظہور شاہ ہما شہ سوار بوتا کہ آئی ءَ وتی بور بے لگام ءَ تاتکا۔ تو ما واجہ شما بلوچستان اکیڈمی والا نشتگاں، گوں شما ہم دستبندی انت، مہربانی بکنے، اے پوریں سالے بایدیں کیچا ہم انچیں شما دیوانے ایر بکنے۔ و اگاں واجہ عیسیٰ مارا اجازت دنت، ما واجہ اشرف ءَ ما ساری ءَ گپ جتگ گوں، ما کوئٹہ ءَ زند اکیڈمی و بلوچستان کلچر ڈپارٹمنٹ ءِ ہواری ءَ ہم یک بلائیں دیوانے ایر کناں۔ آخرا ما اگاں یک گپے مجیں زیاتی بی، من بلوچستان ءِ سروزیر واجہ سرفراز بگٹی ءِ سک منتواروں کہ آئی ءَ اے کتابانی چاپ کنگ ءِ واسطہ مزنیں کہ استیں مارا مددے کتا۔ میونسپل کارپوریشن تربت ءِ من منتواروں کہ آئی ءَ مئے مدد کتا۔ دگہ لہتیں محکمہ ہم مئے مدد کتا۔ من گوادریانی نام ءَ نہ گریں، ہر کسا کہ منا اوبلائج کتا، من آہانی نام ءَ گریں۔ بلوچی، بلوچ، بلوچستان سبز بات۔ History maker Balochi.